نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے، میݙے سوہݨے نبی سئیں دا صحابی ہے، جیندا ناں حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ۔ او کتنی خوش قسمت صحابہ ہن، جیڑھے مدنی سئیں دی زیارت وی کریندے ہن، حضور سئیں دے وعظ وی سݨ پیندے ہن، حضور دے فرمان دل تے وی ٹکیندے ہن، عمل وی کریندے ہن تے لوکیں کوں وی ݙسیندے ہن۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ روایت کیتی ہے، آہدے میݙے مدنی کریم، مدینے دے تاجدار، امت دے غمخوار، احمد مختار صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ میݙے مدنی کریم فرمیندن، رمضان شریف دی ہر رات اللہ کریم آسمان تے فرشتیں کوں ٻلھیندے، صبح صادق تک ہک منادی ندا کریندے، آہدے او اچھائی منگݨ آلا، اچھائی مکمل کر چھوڑ، چنڳائی منگݨ آلا، چنڳائی مکمل کر چھوڑ، یعنی اللہ دی اطاعت کر۔ ول اکھیندے جیڑھے ویلے توں اطاعت کریسیں، اللہ تیکوں خوشیاں ݙیسے۔ ول ندا کریندے، آہدے او شریرا، شر کنوں باز آ ونڄ، عبرت حاصل کر۔ وے ہے کوئی مغفرت طلب کرݨ آلا، اللہ کنوں جݙاں مغفرت طلب کریسے، صدقہ ماہ رمضان دا رب اوندی طلب پوری کریسے۔ ہے کوئی توبہ کرݨ والا، جیڑھے ویلے رب دی بارگاہ وچ سچی توبہ کریسے، عرشیں والا رب اوندی توبہ قبول کریسے، ہر دعا منگݨ آلے دی دعا قبول کریسے۔ سائل جیڑھا سوال ہی کریسے، صدقہ ماہ رمضان دا اللہ کریم دا سوال پورا کریسے۔ میݙے مدنی فرمیندن، ماہ رمضان دی ہر رات افطاری ویلے اللہ کرم کریندے، 60,000 گناہگاریں کوں دوزخ کنوں آزاد کریندے۔ ول جݙاں کرم عید آلے ݙیہاڑے زیادہ ودھیندے، عید دے ݙیہاڑے جتنی پورے مہینے وچ رب گناہگار دوزخ کنوں آزاد کریندے، عید آلے ݙیہاڑے پورے مہینے دے برابر گناہگاریں دی بخشش کر چھوڑیندے۔ یارو ول کتنی خوش قسمت انسان ہن جیڑھے ماہ رمضان شریف دے وچ روزے وی رکھیندن، قرآن شریف دی سماعت وی کریندن، تلاوت وی کریندن، رب کریم دی عبادت وی کریندن۔ تے جیڑھے ویلے بندہ اللہ دی رضا ڳولیندے، رب کریم تاں اوندے نسلیں کوں وی رنگ لا چھوڑیندے۔